سورت کاف ترتیب مصحفی کی 8 نمبر دے پس سورت بنی اسرائیل نا او ترتیب نزولی کی یو یو کم اویا دے نو پس سورت غاشیه نا وجہ تسمیہ دا سورت الکاف سرزا دا چدی از دی سورت 8 نمبر 9 کی راضی اما سبتا نصاب الکاف والرقیم کانو من آیاتنا عجبا تیشوا نو پدی کی واقع دا صحاب کاف ذکر دا نو پدی اعتبار سر صورت موسوم کپ اسم دا کاف سرا ربط دا صورت کاف ما سبق سرا فیوٹی وجوہات سرا دے یو دو وجوہات نا دا دے چی صورت کاف صورت بنی اسرائیل ختم پا حمد سرا قل الحمدللہ دلتم شروع کی الحمدللہ الذی انزل علی عبدہ الکتاب تیک شو سورتم شو بل رب دادے چھ سورت ابن اسرائیل چھ دیں آشورو پا سبحان سرا سبحان اللذی سرا سبحان چھ دیں اگر دلالت پا تخلیی باندے کئی تخلیی نفس تا تحلیوی سورت شروع کپ الحمدللہ سرا لأن التحلیتا بعد التخلیت سورت کاف ربط ما سبق سر دادے چپائی سورت کے موجزہ معراج وا معراج عروج توئی عروج ترقی توئی او کلچ انسان ترقی تورسی مذبیات دغیل پکار دی چی شکریہ دا کی اسراب عبدی بو مثلی برا و الحمدللہ اللہ داستا شکر دے ستا مربانی دا چی تا راسر دمر لوی احسان و انعام کرے دے تیشو علماء کرام سورت کی التا مسلوہ من وجد انکار دا منکرین سوا ما منع الناس ان یؤمنوا جاء ملودا الا ان قالوا بعث الله بشرا رسولا ندلت آیت نمبر 110 کی ہوئی قل انما انا بشر مثلكم اے ظالمان رسالت انکار ولی کوئے زخو بشر انستاس و بشان وفرق دادی چیوحی لیا ما توئی کی چنما الہکم الہ واحد دلتم وی لم یتخذ ولدا لم یکن له شریک لم یکن له ولی التوی سری من کان یرجو لقاء ربه فلیعمل عملا صالحا ولا یشرک بعبادت ربه احدا خلاصہ دی سورت دا سورت پدر باب نو کہ باب اول دے ابتدا نو اخلا تر آیت یوکم 50 پوری ولا یظلم ربک احدا پوری دا باب اول دے اپدی باب اول کی یوم سر ذکر کی گسا اول کی ترغیب الی کتاب اللہ تعالی بیا دے مواقعہ نفی دل مغیب دا صحابی کافنا سرد بیان دا عجز دو دوینا دا سوائے خان نفی دل مغیب دا صحابی کافنا سرد بیان دا عجز دو دوینا چی دوی عالم الغیب ندی عاجزان دی عالم الغیب ندی زکا چی دوی دا قبل دا حال خبردار نو عاجزان زکا دی چی قبل بچاو دی پارا پا غارونو کی تک پتے دلا دویم مسئلہ بیانی چی نفی دل مغیب دا امام الانبیاء محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نا پیغمبر علیہ السلام تا راتن کو حال پتا نوا اغیوی چه سبارا شے جواب بدر کما اتلس رضی وحی معطل شوا ٹھیک شوا دریم مسئلہ چدا اصلاح دا منکرینو دے پارا طرق سلاسا تحقیر دا دنیا زوال دا دنیا ٹھیک شوا اے تحقیر دا دنیا زوال دا دنیا او کون دی دنیا سبب دا عذاب پا آخرت کی دا دنیا خوب دا دنیا دا سبب دا انکار دا قیامت نہ دے مکور سر مینا دا دنیا خوب معمولی دا ولی پا دے بانی دے پا غور اکول بانی باقی شدن مزان محروم کئے او خوب دا دنیا سبب دا وبال دے پا آخرت کی دین باب دے وید قلنا للملائکت اس جدو لی آدم دے دن چلوان شن رازر آپس شعبہ سے 101 پوری لا يستطيعون سبيلا دیکھیں درے شبو جواب دیں
دریو شبہات جواب دے شبہ رنبائے تو اے چل اللہ نہ بغیر سکو لینی شی ما تب بعض وقت خوب کے نیکان بندگان راضی اما تب ہوئی چھتا دا فلان کے کارو کا تبہ جوڑ شی فلان کے کارو کا تبہ جوڑ شی جواب دا چھ دا شیطان دے بل شبہ تاسوئے چل میں غیب دیو اللہ صفت دے حضرت حضرت سنگا پتوا چھتا بادشاہ کشتے نیسی حضرت حضرت سنگا پتوا چھتا شرے بدکار دے حضرت اغیط اسے پتوا چی دا دیوالنا دی خزانہ دا او تاسوئے چی اختیار دا چانشتے او گر زل کرنین تا اغاد دنیا پا دریو طرف نبان اغی سفر یکرلے سمر خاون دا اختیارو تیک شوا دریو شبات و جوابونا زمان پا ترجیز دکا اول دا چلکا خوب کی شیطان رازی خوب کی شیطان رازی شیطان خود رب دشمن دے دیم جواب زمان پا ترجیز دکا شکر دے چی او مسئلہ خود او منلا چی موسیٰ تا غیبدان دیو نوی و حضرت تا دیوی نرازم اخی قرآن تا قرآن پاک پخپلوی چی ما فعلتو ان امری ذالک تاویل ما لم تستی علیه صبرا ارچستا اعتراض دے فضل قرنین باندی آغو پخپل عجز دے قوم توی چی اعینونی بی قوت ان رو ما مددتو کئی دیکھ شوا دری میسا آفا حسب اللذین کفرو ان یتخذو عبادی من دونی اولیاء دا پا دوارو داو باندی اے پسلور دریوانو مسلو باندی دے تفریشوا دے مذکور مضمون باندی دا آیتنا متفری دی سمانا ہر کل چه سابقہ آپ غیب دان ندی شیاطین بچه تن غیب دان شی ہر کل چه اللہ نیکان بندگان مختار او خاوندان دی اختیار ندی تیک شو کنا نو غیب داگی نبا خاوندان دی اختیار سنگا جور شی تیک شو ایلکا نیکان بندگان لائق دی عبادت ندی نو غیر نیکان بسنگا لائق دی عبادت شی دا اللہ نیکان بندگان چی غیب دان ندی نو عامو خلقو تا با دا غیب علم پتا سنگو لگی غرازا پی اتفاق سر ویو چی سا انم یوها الیا انما الہکم الہ واحد اب یا بے تفریب میں اس کے ذکر شی اب پینزو امور دی حضرت ذکر کم انشاء اللہ آغ آیت نمبر 26 کے اللہ عالم بما لبسو لو غیب السماوات ابصر و بی و اسمه معلوم من دونی من ولی ولا یشرک فی حکمه احدا نو خلاصه ده قرآن صورت پا دی آیتونو کی راشی اللہ اللہ وربط علی قلوبنا کما ربطت علی قلوب سابقاف و مریم و طاها و جمیل انبیاء علیہ السلام صورت و سسان دیگو کی دخا الحمدللہ تمام صفتنا دو خدای توب اللہ لرزی ارزا چرا لگل دے پخبل بند بانی کتاب ولم یجعل له عوجا او ندے کردو لے پجی کتاب کے کو گوالے عوج ہر اغا کو گوالے توی چھ داغی ادراک پا بکی پا فکر و بصیرہ سرکی گی فکر و بصیرہ سرہ اللہ ندے کردو لے ما پجی کے عوج سمانا علیکہ کتا خبر طول فکرہ اخپل طول سوچ و بصیرت ختم کی نبتب ختم شیخ و پدی کی بکو گوال معلوم نکی اما اوج چی دے نارا غصیر توی چی دا غیر تعلق سسری هر اغا کو گوالی تا چی یدرکو بالحسی لاس اخپو سر لم یجعل له وجہ قیما دا منصوب دے پو فعل مزمر سر و دے گن ترجمی دی قیما شیخ مانا کوٹی نا مزیدارا ما بیچی دا ترجمہ چرتی یہ نا ایو اکر مارا دیر خوند رکو ما دا ترجمہ چرتی خوٹی تفاصیل لکالا ایو مانا کولا لم یجعل له عوجا نشتے پا دے کسو کوگوالے خودر کنار قیما دے وخن کے کوگوالو دا غیر دے نشتے پا دے کسو کوگوالے قیما وخن کے کوگوالی دا بل دے دیکھو گوالی نا پاک دے دبل کو گوالی باسی چسوک دبل کو گوالی باسی اگر کیوں کو گوالی نی قیمہ ولیکن جانو قیمہ
لیکن اللہ پاک گردد دا کتاب قیمن ولا مصالح دا عبادو باندی جو یا قیمن مضبوط بیان والا یا در مترجمہ کا قیمن ولار دے اصلاح دا مخلوق باندی بلا ترجمہ کا قیمن قائمن علی الکتب شاہدن بسیحتیا ولار دے پا کتاب نو باندی شاہد دے پا صحت کتاب نو باندی لکچ تاویل محیمنن سبحان اللہ لیون زیرا علت لپار دے انزال لیون زیرا دیل پار چویا رہتا لیون زیرا باسن شدیدہ دیل پار چویا رہتا ابدا دا بند دے اللہ خلق لرا باسن شدیدہ دا زاب سخنا بس او دم روش ہے لکا انزال ذکر شا منظر بیان اوشا انذار ذکر اوشا خدا منظر بھی ذکر نشتا دے چاہا منظر سوک دی آروس را روان دی ویبشر المؤمنین او زیرور کی مؤمنان اتا مؤمنان سوک دی آکسان دی چامل کی پتریقی دا پیغمبر علیہ السلام ان لهم بیان دا مبشر بھی دے ان لهم اجر حسنا چی دوی لپا دے اجر جن خیستا چاہا جنت تے ما کسی نفی ابدا وقت اے اسی دن کی بھئی دریپ دی جنت کی ہمیشہ وینزرا دا وینزرا لینزرا دی پار اعاد بود اعاد دے لازمہ شیخ خبر دی دا لینزرا وینزر ثانی دا پہلی ینزرا کے لئے اعاد بود اعاد دے زکال تک منظر ذکر شیو منظر بھی ہی ذکر شیو خو منظری نو بیانو نو شوی اس بیان دے وینزرا اللذین اور او یری آخل قالو چوی اتخذ اللہ ولدہ چنی ولی دی اللہ پاک نائبان ولدن نائبان متصرفن فی الامور الشیخ شیوخ اتخذ اللہ ولدا آج حجت اللہ البالغہ کی تفصیل دے جلد اول کی صفحہ یوش پیتمے کی حجت اللہ البالغہ کی شاہ اللہ سے فرمائی کرچی او انسان ریاضتنو کی نیکشی اور دیر پرزگاری کنا لبیا خلق چکم دے دیا اس طرح محبت راشی محبت کی افراد راشی افراد کو صورت کی بیادی دیگی نم ناخنی بیادی نم ناخنی بیادی تا بندہ نہ ہوئی اگر پنجاب کی پیر سے تو آپ پوری تاسو اغی جی اغی تاسو دانوی چی زمان پیر سے ایان دانوی چی فلان کیسے آپ پوری تاسو جی زکا اغی بیادی نم اغسطل عار گنی بیادی تو خدای نیازوین دے سچ بی خدای نیازوین تو خدای نیازبین نو خدای نیازبین شی نو چه نیازبین که نو بیاوی بعضی امور لگ لگ اسی بعضی امور اللہ دی حضراتو تا حوالہ کردی زنای محجت اللہ البالغا زمان والا کتاب 61 صفحہ ہوگا یوش پیتا قالو تغد اللہ ولدا جوابو ندی معلوم بی من المن نشت لپا دی خلق و پدیبان سدلیل علم اس قسم دلیل ولا لآبائهم ان لپار دو مشرانو دودی رحمانی قرطبی ابن کثیر لکی چابان امرا اسلاف دی ان دودی مشران پلار حقیقی مراد ندی آباءهم اے اسلافهم کبورت دیر الویدا کلمتا لجات خبرنا تخرج چوزی من افواهم دودی اخلونا سمانا کبورت دا خبر چتا غزل اللہ ولدا دے کبورت دیر لویدہ کما اتخذ اللہ علا دا دوی چی اتخذ اللہ دیر لویدہ خبر دا پیتبار دا کلمی سرا چیوزی دو دوی دخلونا این یقولونا تاکی دما قبل دے نوی دا ظالمان اللہ کذبن منگا دروغ فلعلکا فشاشتا چی باقن نفسکا علا کن کے دخبر زانے علا آثارهم دوی پسی من بعد ایمان دا دوی پسی اِلَّمْ يُؤْمِنُوا بِعَذَ الْحَدِيثِ چنہ راوی ایمان دوی پا دی قرآن باندی آسفا لوجد افسوسنونا یا سو آسفا لعلک اسر مطالق دیخا فلعلک باخ نفسک آسفا شاید تا دا لعلک داشت شفقت تی پار دیخا فلعلک شاید تا باخ نفسک حلاکون کے زان آسفا لوجد افسوسنونا حلا سار دی کفار پسی اِلَّمْ يُؤْمِنُوا پَدِي خَبَرَا چِ ایمان را دی بِحَاذَ الْحَدِيثِ پَدِي تازہ بیان شیخ القرآن بدی حدیث مانا کولا تازہ
فدی تازه بیان اغه مراد نه دی چې کوم د مشرکین او د معتزله او اغه وچلا قران حادث دی ذکر تعالی پاک بازل حدیث ویلی دی په حادث دی کنه الکه قران حادث نه دی قران قدیم دی مخلوق نه دی قران د خدای صفات دی او صفات د الله قدیم دی البته دلته قران ته چې حدیث ویلی دی دا په معنا لغوی سره اغه تازه قران تازه دی کنه اے تازه صورت مون شروع کا اس مونگو نوی صورت شروع کا دا نوی دی دا غضور دی اتو اے مونگو اس نوی صورت شروع کا خالکا دا نوی پہ اعتبار زمان دی با درس میں اعتبار سر دی اوستا پہ اعتبار سر دی معتدلو امام بخاری سار کا امام بخاری سار کا اغا زمان دی معتدلو واچه پا خلق دا قرآن بانی خائلو اور طالبان خود تا تا پتا دا تا پوسو نکی سر مولا معلومه نیسی چلی جواب کولی شکن شکولی خیلی ورده کنه انو طالبان تی چاپی رشن امام بخاری نا نو تپوس که چه امام بخاری دا قرآن قدیم ده که حادث ده ازای بچو اخپل سبق وی بیارا اغلب دی مرز وان قدیم ده که حادث ده اخپل کار که مرز سبق وی کم کتاب وی فلان که وی ارو وی ازو تاوان تنگ آمد نو بجنگ آمد یو رضی بیان آلی امام صاحب امام بخاری قرآن قدیم دے کے حادث دے اے بچو جوابو لکھے القرآن و کلام اللہ و لفظی بالقرآن حادثم وزی ملا علم تا تنگ شوایا القرآن و کلام اللہ و لفظی بالقرآن حادثم اچھے اناریان طالبان انا پویا اگر امام بخاری قیدہ دا چھے و لفظی بالقرآن حادثم زمان فیصلہ پر قرآن دادا چھے حادث دے زای زای ټیک د امام بخاری زموږ مرګره شو او چې مولانو ته خود چې دی لفظی په قران حادثن دغه امام بخاری په واهلو ټاکول شروع کا او دغه کلی نو جلا وطن حتی کې ذهب ال خرطنګ خرطنګ ته بیا دی لا مقصد د امام بخاری سو القران و کلام الله قران خود الله کلام دی فالله قدیم و کلامه قدیم و لفظی په قران حادثه زمان تلفظ لانی حادثن پای دسو پتا علم یومنون بیاز الحدیث فدی تازہ بیان انا جالنا تزید من الدنیا اللہ فرمائے من گردول دی بے شک من گردول دی ہر آشے چی دے پدیز مکا زینت اللہ خائز دز مکے ولی لنبلوہم چمتیان واہلو دی خلقو ایم اصن عملا چکم یو دے پدیو کی خامل والا و انا لجائلونا بے شک من چیو خامخ گرزون کیو ہر آشے چی دے پدیز مکا باندی سعیدہ میدان جرزا خوایا پایا جرز سم میدان تی اے خوایا پسلنے والا حضرت پی خوایا پسلنے والا جرزا لا نبات فی سرارا بلکل چیز اس گوٹے پی نہیں آیت جرز بی ام حسبتا نکتہ یاد آکا خلق و پیغمبر علیہ الصلوۃ والسلام ندا تفوس کو چغزوانان اوخه چې سوق دی لا پته شوی دی او دا سابقات د دې مبارک مزید تحقیقات کې کوي نو تفاسیر بیا وګوره رولمانی وغیرہ دا سابقات او دوی چې کوم علاقه نه وتی وو هغه ملک تا ملک روم بوي ملک روم کیو روم ملک بادشاہ روم ملک او کم زمانہ چی دوی ہوا پاگی زمانی کی دقیانوسو چی کم کافر بادشاہ نمی دقیانوسو او چی دری سوا نا کالا پست دوی ویسل او چی راوتل نو پاگی زمانہ کی بادشاہ بیدروسو او ما تو گورا تب خطا کی گی نا دقیانوس چی دوی بیدار چن جو بیدروس بیدروس بیدار بیدروس خبر اخلاص ما جو ترجمہ کولا کنا سچو کلوڑی کیوما انا مستاز بے سندو سن وستبرق لوی ریخم باریک ریخم غٹ ریخم نری ریخم نی غٹن نما بو می غٹ ریخم نری ریخم خود سندو غٹ توی یا که استبرق غٹ توی دارا تا پتا نوا تمیز نشو که دی نما استاجیس کم یو ریخم غٹ ہوئی کم ہوئی یو سندس دے کنا یو استبرق دے استبرق غٹ دے
سندس وړي کړي ها اے عثمان نه خطا کیږي ولی سندس باریک استبرق کو غټ بس استبرق به یو ملي سوراګر ماتري ز سورته زلزال یې مانه په ما وهم غالب شي ما غسنګه بزه چې اخر تران په من یعمل مسقال حضرت خیر یرا او من یعمل مسقال حضرت شر یرا نو کله شر په مخ کې ایر شي چې دا خیر مخ کې او کې شر مخ کې ما تعالی خیر خي شي کې شر ایمال خیر ما بس چې دې زه تور سین خیر مخ کې وایا خیر خوشې دې خیر مخ کې وایا اډو خطا کیږي بنا خاجی نو بے دروس بادشاہ پر زمانہ کی دوی ویخشلا اگر مسلمان موحد سڑے ایماندار ہو مسلمان ہو داو اصحاب کاف زبتا سلی نمون خیمہ دو دی مشر چو نگا تملیحاو او دیم نمبر نائبی مشر چو نگا مقسل میناو او نور بیا دی نمون کتاب در سرا سخد در تخیم با انشاءاللہ ملک روم کے پا زمانی دا دقیانوس بادشاہ چاہے وہ مشرک با ایمان ہو آئی مطالبہ اکرا جو دوی دا عقیدی دا اظہار او دوی توحید بیانو پہلے کہ رب دے سوک دیں اکمی مسئلے کی اے ربنا رب السماوات والارض پہ دا زمان دا عقیدہ چا داولی نمانے پہ لن ندو من دونی لاہن یہ خیر دیکھنا پہ لقد قلنا ازن شتتا ادا بابا گان چستا مشران دی لولا اتون عالم بسلطان بیین کہنا بی خید ور پسیش کنا بی فمن اظلم من افتر اللہ کذیبا دروغ دی ظالمان دی ایدی ترتیب سر سوالات تی جوابات تی بارحال بادشاہ تا پت خطر لائق شوا چی دیر آل چرت مل خراب نکی بی علاک پخپل نظری سو چکا ہے نظری بدلہ کہے اوورننی منگ بتاسو تتلو موقع کو غنیمت پا کر چل پڑے حضرت پائے آئی بات خوگی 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 خبر کولی موقع مندا او تختے دل زی رو روان دی روان دی لارکی او اجر دی اجر اجر سرے اجر سرے وے لکو زوانان ولی تختے وے متختے وے اگر بس مرا بس روان دی اگر تی مخ کی چاجری ہو کنا خیر با تختے والے رہلے کہ زمان دا عقیدہ دا او پا ملک دی عقیدی زار بانے پابندی دا منگزو وقت پلی دی ایمان بچاو دے پارزو منگلہ دی قتل دمکی را کرے شیر دا وی خواہ وی دا عقیدہ خود زمان دا ازا جم زم دا سر زم ابھی زی طولے پرے ہوں دی اللہ ما سی دا مطالعہ کو لکانا دا زید چما تر آگے اس دا قسم میں تا تویلہ بیزی طول پری خودی اللہ دے پارا زنہ کور پری خودی شما نہ اولاد پری خودی شما نہ کاکا پری خودی شما نہ ماما پری خودی شما نہ بابا پری خودی شما دے اللہ رضا دے پارا کسر دین مسئلہی نظرین سوکم خاندان میدن سو مجبوری شونا اغیب امی زمان دا دمرا لوی اجر دے دا دری سو بیزی دی ادا بشر مخان اخری اوزا ذات پا میرو کی گرزما ما نسفت خبر دے اغیار سو قربان دے جس بھی قتل چی زمان خو مالک روان دے تختی ردیم ور پسیش لارل ہاں لارل او غر کی او سمستا وا آیت دن نشلا گلے کستری ہوئے گٹی مان سر کے خود لگو نے آرام کو فضربنا علی آزانے سپیر آگے پا درشلی باندی لیچی وڑو لی حال تا پکی ناشتا چی زمان مالکان مالک دن ندی او دن سوک لار نشی سپیر دلتا او دکرش او حضرات اولیاء اللہ اولیاء اللہ زمان شیخ بوی دا اولیاء بر حق دی دی ولایت نے انکار دا قرآن نے انکار کفر دے اولیاء بر حق دن نو دشلا دری سوا کالا نہ لپاسا او چی ویخشلا لبستنا یومن او دری سوا کالو تے یور ازوی اس دی منطقی ملاور تا متوجہ کا چی دی دری سوا کالو تے یور ازویل بخالی نی یا بے دروغ ویلی یا بے رشتیا ویلی کہ دروغ ویلی ولیان ندی زمان ایمان دے چھے دروغ ندی ویلی
ایمان سیکشو کنا یا به درو یا به رشتی آگلی درو خویلی ندی نو رشتی آگلی ندی اچی رشتی آگلی نتیجه ثابت رو شجن بخیب خاصه ده اللہ دا دی ولی ندا پس تمر نو ولی ده زان نده خبر اتو وقتی چی چنچن ده چنچن خبر چنچن اس چونکی اس چونکی دالو یا مسئلہ ہو یار سر بیمار ہومی مکینی نمائی سر پشمنی راتے ما قرآن گلی پسو کما تاس دعام نکا اس ما تو وقت کہنا خلق دا پیغمبر علیہ السلام چی دا تپوسو که نو اللہ ورطی محبوب دوی تانا تپوسو کئی خود دوی تاوی دا سر تاجب خبر خونه دا چگه زوانان لاپت شلل دریس و کال چی دوی بیا پاس در دا تاجب خبر دا دا خو خلق دو کی گی پاسی سو گنتا خوب کئی سو دو گنتے کئی سو شپا کئی سو دو شپی کئی سو پا کلونو دی دا سا کمال نده کمال دیتو ایچی یو بنده بید جازنو بید یلی کپترنا دیز مکن روان شی و زیپ برا از سیلو نو کد اسمانو نو بیارا پس راشش پنی ختم شوی دا کمال ده پس مسران شو اوزا دا تا اوزا ترجمه کم انشاءالله تب خواخه که خواندان دسمستی ورقیم درقیم کانو من آیاتنا جبا واغی زمانگ ده نخود قدرت که نناشنا من یاد کام و هغی من آیاتنا دا نخود قدرت زمنگنا عجبا ناشنا ننا دا گمان مکوا شانوک فی الاسراء عجب منهم تیشو آیتا تا دا تاجب کردی چو هغی زمنگ پا آیتنو کی ناشنا ننا دا تاجب مکوا شانوک فی الاسراء عجب ستا صفت پا موجزد میراج دا دیگی ندیر زیاد ناشنا اوپر دی چه دوی ستا پا خبری بانده ستا پا صفت بانده تعجب نکی نگه صحابی کاف پا کسی تعجب سفیده شوا تک شوا کانو من آیتنا عجبا نور مفسرین فرمائی ایو آغی زنگ دی آیتنو کنه ناشنا نانا دی اللہ آیتنا دینا لاو نورم دی اسمان تو گورا سمک تو گورا نرس پا امین تو گورا زان تو گورا شیشا خود کتن دیکن نا چه کار شیشا گوری کن داس مو چه بریتی نسنگه دی غطی دیکی نره تافشیو دیکی نی تافشی دیتا مو گورا گورو دا مخی سنگه جوڑ کرده دی پوزی تو گورا سنگه اوچه تا کرده مزیدار کرده پاکی سوری جو کردی سنگه مخی کتا ده او که دا برای دا سیوی نسمر بد بسر یخ کارده او گورا پاکی وی اختی پیدا کردی چه ما شده نلار نشی دی ما اوتو نرسی او گورا پاکی وی اختی پیدا کردی که چه تقیم کراشی دی سری خیالی نظر بکتا نگوردی پاکی بین خطی وی او گورا دی کرپندی تا او پا دی که عجیب صفت دی خوشبو مخصوص که بدبوی مخصوص که پتن پاکی نیشتی سا آلا پاکی نده لگه دلی دی این که داسی گورا سبحان اللہ زانستا چره داست انسانی وجود اسمانی فلکیات تیک شوا آد صحابی کاف دا کسی نزیات تاجب والدی خواه بلکی روم او چه کم کلی دی کاف او دی رقیم کی باس دی چه کاف خو غار شه رقیم اش رقیم سی شه دی علماء دو قول ذکر کی وی رقیم دا اغا کلی نم دی چه کم کل ندوی وطلو سو کوئی چه رقیم دا اغا بادشاہ نم دی اغا سردار نم دی چه دوی سرهو او درین قول دا دی چه رقیم اغا لوح دی لوح مکتوب فی اسماؤهم اغا تختای وا چه پاگی باندو دی نمونه لیکلو اغی زمانه که دیتا برقیم وی کلی تا او اس دی زمانه که واتا تیرا وی پتیرا بطرا بطرا فغط تواسرا کانو من آتنا جبا ازا والفتیا کلچ روان شل زوانان الفتیا الکامل من الرجال زاد المسیح لکی فتیا ار اغا چاہتا الکتنوی گوری خان زوانان اے کاملین من الرجال که محشم دے که زوان دے که بڑھا دے الفتیا محسوک دے آل اغسوک ادعا لا یدی قبل الفعل کار نمخ کی دعوی نکی ولا یزکی بادو او چکارو کی بیا لاتی نولی وی چی بس اللہ اکرل حرس اللہ دی ہم کیا ہیں جو کام ہم سے ہوگا جو کچھ ہوگا میرے اللہ تیرے کرم سے ہوگا اللہ فقالو ندوی
ربنا آتنا اے اللہ راک مولا ملدن کراما دا خپل جانب نا مضبوط والے پدین یا رحمتن امن دا دشمننا وحی الانا اللہ آسان کمک دپارا من امرنا زمان دا کارنا کار سدے اے من مہاجرت الکفار من امرنا اے من مہاجرت الکفار اگر کار زمانگا چمانگا حجرت کرے دے کافرانو تختی دلیو رشدہ کامیابی رشدہ محکم والے اللہ کریم فرمائے فضو ربنانو ٹپول اکرل منگا ربنا ماندل دا صدا ٹپول ٹپول بھی نہیں لیکن معشوم تا مور چی معشوم ادو کئی نسکی ٹپول کے ٹپوی اے اللہ گوڑے دے بڑو بجے گا نا دا سے کئی دیتا وال نوی دانا جی دا سے ٹپول سپیر فاضربنا نمنگا ٹپو لکڑلا الا جان پی باندھی فل کا گار کے سنی نا ددا کرن شمارندا سم سنا گا پورت کر دی لینا لما چمگا معلوم کو مقدار لبی سوچ دی پاتی شوی دی آمدا لجہت اندازی د مدینا آمدا لجہت اندازی د مدینا ٹھیک شو اجمال خان حضرت فرما چدا اجمال دا کسے دے اور پتی کے عجز دل نیکانو بندگانو دے بیا ورتو گورا از اول فتیہ زیت محتاج ربنا تنا ملنک رحما خپل دے ایمان حفاظت تا محتاج رحمتن مضبوط والد دین رحمتن امن دا دشمن دوارا مانی نیم بیا فضا ربنا اللہ منگو دکرلا اے دوی او تختے دل منگا بچ کرل دوی او دشلل تیشو کنا دی منگ او دکرلا سم باسنا منگا ویخ کرلا نویخ دل پا قبضہ کیو نو دکی دل پا قبضہ کیو نقبل زان بچ کو لشا نا ایمان بچ کو لشا آس منگ بچ کرل منگ تا محتاج دی سب تا محتاج دی آ حاجت روانی شکے دے نحنو نقص علیکا اس تفصیل لکسے اللہ کریم فرمائے مگا بیانوت پتا باندی نبا اوم خبر دودی بالحق لپاد اخکار کولو دا حق انہم فتتن دازوانانو آمنو بربیم چیمان راوڑ پر بخپل باندی وزدنا اوم خدا امگا کلکڑو دی پیدایت باندی اللہ اکبر وربطنا گورا کنا بادشاہت دقیانو ستو چود ریدل آلت بادشاہتو دیدل خودیر مشکل او دیر گرانو ستاس و ساقی دادا ابیا اخبل دا کی دی اظہار کول سمرلوی کار لے وربتنا امگا کلک والی راویستا علا قلن فدی جنو باندی یو ملاو اگر شیخ موجود ہو اسٹیج مان تخیر کاؤ وربتنا ہم نے ان کے دل کو جوڑ دیا ربتنا مگا دی جنو یو بسر جوڑ کل شیخ بچا لحاظ نکو ایوی بندی دا پترا دا مانا سینا دا ربتنا منگ دوی جنوبانی کلکوالی راویستا ربط القلب دے دانا چی ربط اخبر ما بین کے دے ربتنا منگ دوی جنوبانی مضبوط کرلا از قامو کلچ دی ولارو فقالو دوی اوے پیزار دا اخبر یاکی دے او دا سوالاتی جوابات سوال جیب کراو باسا اے درے یا سلور سوالات دے جوابات اولنے سوالو کا فیزوانانو رب ستاسو سوک دے ویزوانانو ستاسو رب سوک دے اگر ربنا رب السماوات والارض زمگ رب خواہ ذات دے چھ رب دسمان نزمکو دے بیاغی پی بل استرازو کا اے بل سوک دے ربوبیت حق دار ستے ہو کہنا اگر لن ندو من دونی لاہا نشتے ہرگز نبلوں گا اللہ نبغیر بل سوکے لا بیاغی سوالو کا نوکہ اوی لشی نسو گناہ دے اے کرا مدد کرے شی نو سو گناہ دے ولقد قلنا وتاقص رویلی بے منگا اذن پا دغا وقت کی شاطاطا حد نتیر خبرا گڑا وڑا خبرا دیشو کنا لبیائی داستا سو مشران چی دی مشرانو پس ولی نزائے ویہا اولائی قومنا دا زمگا قوم دے چنی ولدی دی اللہ نا بغیر آلیہا اللہ نا بغیر سفارشان کارسازان ایبیا پلار پس ولی نزائے نکا پسی والی نزی
ولی مشران پر غلط ہو دی لولا جواب لولا یعتون علیم ولی راتل نکی دی پخ پلاقی دی پی سلطان مبینن پو حجت اخکارا فکاس دی متا حجت پیش کی دی را دلیل نشتا دی پی خیر دکنا کل کل بی دلیل خبری پسیزا سو گنا دی پی فمن ازلمو سوک دلوی ظالم دا غچانا چه جوڑوی پا اللہ بانی درو سمر خیستا کتاب دی سمر خیستا تقرم دی یو طالب جانو طالبان خلخلا دی یو طالب جان ما سخر آغی اما تی ما تی دی تقرم کتابو خوا بای ولی پی تو چی دا دیر تقرم نکی کنا نما ته یو کتاب وخه چې کوم کتاب ګورم ما ما سره یو کتاب دی ناشنا تقر نه دی پکې زه دا غینه تقر نه کوم یغه سره ما قرآن کتاب الله دین نو خد تقرش دی دا تقر وکم یو ځای ربونا رب السماوات والارض الله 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 وایز تذلتموهم عقیده شو بیان شو او تختیدل اے غنیمت موقع غنیمت اگانلا بادشاہ ورتوی چو منے کنی نو خیر مو نشتے دوی لار غار تو رسیدل ازا والفتر تو رسیدل چو رسیدل ناغذوان ورتا مشور تا خبر شروع کرے اشارہ قرآن پاک کئی عقیدہ بنا پریگی دی خدا مرگون نرم نجودہ کئی گی عقیدہ بنا پریگی دی خدا مرگون نرم نجودہ کئی گی ربطنا علی قلوبیم شپگ نا شپگ وہ نہ وہ پہ یو لین روان دی یو زیبا پاتے کی گئے کہ جدا شنو تسنس بشی تظبری حکم بشی گئے نا او حق با بیانے یری کی بچاننا اللہ اللہ مولا توفیق راک اللہ دے کمزوری اللہ پاکا چدا خبر زم دخلی نظر تا کشی اللہ پاکا ویزے تزلتموم دادا مشرق کلام دے یادا رئیس دو یملی ہاو یادا تملیحاو یا دا مقصد میناو یا توی تانوسو یا توی تانوسو حرس بدا تیم انشاءاللہ پوچھے کہنا یا کفاتی توشو حرس خبر آرہا نمنا در تخیم انشاءاللہ خوصا باکی فرق رانش یاد خودی خوصا بیا ترتیب سر کتاب نخیم انشاءاللہ خدا نجی خام خدق نمنا بیما پسی برامی ہونا تارے کو مطلب دا تفاصیل کلی کلی یا دانم دے دانم دے دانم دے پایس سند قوی نشتے چی خام خدق دی بل ندے کچاوی نو کافر دے کو تفصیل لکھی ہے تقریبا دانو منازا ویزی تدلتموهم کل امیر سے بھی ورطا ویزی تدلتموهم کل چی ڈڈو کرتا سو دا کافرانونا وما یعبدون الا اللہ پا دیکھ دو قول دی قول اول دا دی چی دادم داد رئیس کلام دی نتاسو پری خود المشرکان وما اغما بودان دو دی چی دی جاگی عبادت کی اللہ نبغیر ٹھیک شو بھئی دیم قول دادے چی دا جملہ ادخال الہی سمانا اے اللہ پاک دا صادق کاف دا عقیدی اظہار کیتا تا اللہ وی چو ما یابدونا صادق کاف عبادت نو کرے الا اللہ سوا دا اللہ ندیچا کلک موحدینو نفعاو آمدن برسر مطلب بیاوی مرگری ورطوی فعاو الالکافی وزی پناہ واقلے پدیغار کی یا نشر لکم چھ دیر فراخی بدر کے اللہ تاسو لرا میرا رحمتی دک پر رحمتنا آسان بکی تاسو تا من امرکم دک پر دکار ستاسونا مرفقا فیدی دیری علکو غزی دی غارت دن نشے اللہ کریم درمائی رحمت نوری اللہ بدر تدیری فیدی در کی زکا چھ ستاسو تیختا دا تحفظ ایمان دی پاردا ستاسو تیختا تحفظ تو حید دی پاردا لار لار لدشلا ریوتلا چاپ لاسوان سر کے خود چاپ گٹی بان سر کے خود چاپ لٹی بان سر کے خود دا حال دا اولیاء اللہ دی نن مال خوب نرازی سو پر زمالان دی فوم نی پروت خوب نرازی چی سو پر خب مزیدار آن جی خب پوس بالخ دا سٹلان دی پروت نی خوب نرازی دا اولیاء اللہ دی چا سر پر گٹی پروت دی چا سر پر لوٹی پروتے دے چاپ لوٹی دے دے چاپ گٹے دے پا دے کی گٹا دا خیال دے ورطا کہنا اللہ اللہ خج ادش لوے یارا اللہ کریم توجہ ہے اللہ کریم دے غار کے چکم کی دوی ادو چھ سو اکی بسار نور دا سے لگے دے بالکل دوی لے پاسا اللہ با دے نور شوا دے دوی نا یو طرف تا کری نور شوا پا دوی با نور نا لگاؤ تیشوا
دل پار چې دوی ته پریشانی رانشي او بدن ته تکلیف و نرسی. ما خام تیم کی بیا دا نور سیرا و پا دی غار و اللہ با اغا نور دینا بل طرف تا دیگی اغا شوا نا چون نور بتی دی خواه که اغا شوا دیو خواه و تر شمسا او گوری تا نور لرا ازا تلا چکل راخی جی تزاورو اوری دڑکی تزاو اوری آن کافی دوی دا غارنا ذات الیمین خی طرف تا و ایزا غربتا او کل چنور پروزی دو بیگی تا کریزوم دڑکی دو دینا ذات الشمالی کس طرف تا. بعضی علماء چی دا غار دا سی جوڑ چنور پکی نلگی دا و دی تا کریزوم دا معلومی گی چی دی نور تا خو مخامخ وو خو اللہ پل پا قدرت سو تا نور دی خواه خواه پیدا غربت ترون ذات الشمال وهم او دا اصحاب کافیو فی فجوت منو پا از زیکو دی غارنا فجوه کلاوز ارت دی فی فجوت پا ارت زیکو دی غارنا ذالک دا حال دی من آیات اللہ دا اللہ دا قدرت تنخون یو نخدا تیشوا اللہ او دکرل نور پی اللہ نلگی چه بدن تا نقصان نرسی دا نور خطو کی نور پریوتو کی یمین و شمال تارول دا چاکار دے. دوی شمس تمریز بابا پا ملتان کی نور کتا کرے دے وی وی زکا چی دے چراغ پلار مانتا اوگی شیو آگو خی پا قول چاہتے اور راکا اور نامکا نور تی مو کتا شکو نو وغا پا قول واری نور کتا شا چه کتا شکا نا نو اوسا پوری کتا دے اوسا پوری کتا دے ملتانیان اوسا پوری پا نور کسو دی. ولی بابا شمس تمریز بابا لا حول ولا قوت الا باللہ زی نور خبر پری گی دیارا خوزد دا تپوس کما چکی نور چات کتا کا شمس تمریز کتا کا نو دا نور کتا کولا زی ٹک دا کسا امانما نو دا خو گرمائش دے گرمائش کے تکلیف دے ایزاد مسلمان تا. حدیث پاک کے راضی نبی علیہ السلام فرمائے مسلمان نہ ضرر ورکی او نہ ضرر اخلی تو ورتے ولی وے دار پہ پوکا نو کہتا ہے کہ ولی دے نو نور انہ دے کتا کرے یو ولی بنور سنگا کتا کی وہ ولیانو نور کے تصرف نشو کولے نو یو ولی بسنگا تصرفو کی دا وہ ولیان اغا ولیان دی ولا ثابت بالقرآن دی منکر تے کافر پہ ہر آن و زمان دی عدری پتی ولایت کیف ماتو تید اگر چیزن من خیرن دے خو ماتو پتی نشتے کنا عدری خو نسی سری دا قرآن سے ولا ثابت دے سوزان نور نشی آرو لے نور نشی آرو لے بابا جی سے با چان مرضم نشی آرو لے گاٹے پہ بزار مانے منگے زانے دے غوائی جوڑ کرے دے منگ پہ خواب بخوان ساتل کنا گٹو سر منگ بخوان صفا کول غوشان بطے لرکول کنا گرول با دی گٹے آگے سی بزار مانے منگی دے غوانو سامن خو مشرک کی خواہ کلشتے نا کنا یا ویدہ آگر بطر ذالک من آیات اللہ من یاد اللہ فالمتد چارچ اللہ پاک ہدایت ور کی اگر ہدایت قبل ان کے چارچ اللہ پاک گمراہ کی فلن تجل ولی مرشدا ہرگز بغن ممتا اغیلرا ولی دوست مرشدا اپنے غلار راوست ان کے لار مرشدا لار خود ان کے ہدایت ور کے ان کے ٹھیک شو بابا شیخ جرل یورز دا ضرورت ہوئی اما تخلو کا یو دیکھے تقریلو کا پلار رات نہ منو سنانی ناستی ہوئی او نیو زیو او یو بڑے ابے پکی جڑلو تقریر کی آواز بے لاغ جڑا و خلقو بے دا زنانی دی سا پا تقریر جاڑی او خصوصیت تقریر ہوگا نا نوی پلار رات نم نا بڑے ابے ویچے مولوی جی اے مولوی صاحب لیرہ جی بے تقریر دیو کا او دی جڑو لو دیر زیاد دی اصحابی کاف او دس پی رنگ سنگا ہو کہہ یا صاحب کاف جس پی رنگ سنگا ما اور تے بوڑے زخو ور سر وہ نجی ما رنگ لی دلے ہو رنگ سر سکے ویزا اتک کوری ور کو ما وہ دا ولیانو پنم یو دس پی پنم نمائی چی رنگ داتا معلوم شی ما اور تے بدبختی دا دو گنڈی چی ما اخپل مرے خراب اکرا تے بھی پونو چی ماوی سو ماوی چی صاحب کاف تیس پتہ نشتا دے اس نشی کولے
اصحاب کاف پنم ٹکڑے مور کو دیو اللہ پنم واکا اسم گلے باز کورن کی پچ پک ٹکڑی خلق ور کے یاو یاو کور پچ پک ٹکا کول نری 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 دلتا نہ کرے مزے تو دلتا دلتا قال الحمدللہ موحدین دیو الحمدللہ تو چ کم شیخ ری دام حلال دی ادا نہایت اعزاز شے دے داسری چا سکنہ جی طالبان دل دی لنگر چلی قطان نے زما پ کاغذن کی نشتے دے او کی وی نخروبا چنین یو طالبی زبردست کوم والحمدللہ او چ دیر راضی خدای بول انتظام کی زما کار قرآن بیانول اللہ تے توفیق راکی اللہ کار د خپل د قرآن د مل منو انتظامات کو من سکستا سوئی سے انتظام نشتے میرا باندھ جو بس لگیا دے پتہ نہ لگی چتن راضی اس راضی ادا سے گدان گدان راضی اللہ علی کی سبحان اللہ اس رزق سے موت بھی اچھی ہے جس رزق سے آتی ہو پرواز میں کوتاہی سمجھتے ہو اس رزق سے موت بھی اچھی ہے جس رزق سے آتی ہو پرواز میں کوتاہی اللہ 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 ولن تجلو ولی مرشدہ